ایشی خاطرا مارا بلکہ زانتکاراں، من نہ گوشاں مارا، بلوچی زبان ءِ زانتکاراں و چیاں ہما کہ ماہر لسانیاتاں بلوچی زبان ءِ، یا بلوچی زبان ءِ تہ ماہر لسانیات نیست، گوں دگہ ماہر لسانیاتاں بننداں، ہما کہ بلوچی زاننت، بلوچی سرپد بنت، آ گوں آواں بنندنت و ایشا بگیشیننت کہ ای ہمزہ زبر کجا بیت و کجا مئیت، پر ایشی بلکہ ہفتگے 10 روچ، 15 روچ کارمرز بیت۔ نہ، باز جوانیں چی گپے ات۔ بحثا بدین واجہ امیری ءَ، اسماعیل امیری صاحب ءَ۔ مہربانی واجہ ولید، اے انچو کہ واجہ بندیگ ءَ گوشت، اے آسانیں کارے نہ انت۔ پہ ایشی ءِ زانگ ءِ واستہ ما کمکے ہمزہانی کارمرز ءِ تاریخ ءِ نیمگ ءَ کمکے رواں، چمشانکے دیاں کہ اے چون بلوچی زبان ءِ تہا اتکگ انت، چہ کدیگ ءَ شروع بیتگ انت۔ ہما زبان کہ گوں عربی الفبا ءَ نبیسگ بئیگا انت، جاہے نہ جاہے گوں ہمزہانی جنجال ءَ یا دیم پہ دیم انت، یا وڑے نہ وڑے آہانی کارمرز کنگ ءَ ناچار انت۔ عربی الفبا ءِ کارمرز کنوکیں زباناں چو کہ بلوچی ءَ پہ وتی ضرورت ءِ مطابق ءَ بے تواریں حرف ماں وتی الفبا ءَ گیش کتگ انت۔ انچو کہ ما شما زانیں، ڑے عربی ءِ توکا نے، ژے نیستیں، ڈے نیستیں، اے بلوچاں وت اڈ کتگ انت۔ بلے سئے گونڈیں توارداریں حرف کہ بلوچی زبان ءَ گوشگ بینت، پہ نبشتہ کنگ ءَ آہانی وتی جدائیں کریکٹر نیست۔ یعنی ہمزہ زبر انت، ہمزہ زیر انت و ہمزہ پیش کہ یا زبر زیر پیش کہ گوشگ بینت کہ آہانی واسطہ وت جدا نشان یا کریکٹر یا علامت بگوشے یا حرف نیست انت، بلکہ ہما حرفانی سرا ما زبر زیر دئیں پہ آہانی گیشینگ ءِ واسطہ۔ بلوچی نبشتہ کنوکاں پہ وتی من ءَ نبشتہانی واناک تر کنگ ءِ خاطرا ہمزہ زبر، ہمزہ زیر و ہمزہ پیش ماں بلوچی نبشتہ رہبند ءَ گیش کت انت کہ انگت آہانی کارمرز کنگ ءِ رہبند نہ تیوک ءَ انگت شری ءَ نہ گیشتگ انت، بلکیں آہانی کارمرز کنگ ءِ دلیل ہم محکم نہ انت۔ بلوچی زبان ءِ نبیسگ ءِ نوکیں دور گوں ماہتاک اومان ءِ شنگ بئیگ ءَ بنگیج بیت انت۔ چہ آئی ءَ پیش بلوچی ءِ گنجیں لبزانک سرزبانی انت۔ البت ماں 19می صدی ءَ لہتے انگریز پٹ ءُ پولکاراں چو کہ ڈیمز ءَ بلوچی کوہنیں شاعری مچ کتگ ءُ انگریزی رسم الخط ءَ یا الفابیٹ ءَ چاپ کتگ انت۔ ماں عربی رسم الخط ءَ بلوچی ءِ اولی نبشتہ کہ دست کپتگ انت، آ 18می صدی ءِ عثمان کلمتی ءِ نبشتہ ءُ ہمے داب ءَ کمالان گچکی ءِ نبشتہ کتگیں کتاب لبز بلوچی انت کہ اے کتاب فارسی ءُ پشتو ءِ نبشتہ رہبند ءَ نبیسگ بیتگ۔ ماہتاک اومان ءِ اولی تاک فروری 1951 ءَ شنگ بیت۔ اولی ءُ دومی تاک ءِ نبشتانکانی تہا ہمزہ زیر ءُ ہمزہ زبر ءُ ہمزہ پیش کارمرز نہ بیتگ، گندگ نہ بیت۔ جی۔ اومان ءِ سیمی تاک کہ اپریل 1951 ءَ شنگ بیت، اودا ہمزہ زبر ءُ ہمزہ زیر ءِ کارمرزی بنگیج بیت انت۔ اے کجا سال ءَ پدا گوشی؟ اپریل 1951 ءَ۔ جی۔ اے زمانگ ءَ گوشنت کہ گل خان نصیر ءُ ہاں۔ حسین عنقا ءُ اے لشکر ءَ نشتگ انت ءُ اے چیز ءَ کرت۔ تو منی گمان ءَ، جی۔ منی گمان ءَ اے گل خان نصیر ءِ سوج ءُ مشورہ ءِ دئیگ ءِ آسر ءَ بیتگ۔ ہمے تاک، بزاں اپریل 1951 ءِ دیم 5، 6 و 7 ءَ جی۔ گل خان نصیر ءِ کاگدے چاپ بیتگ کہ آ کاگد ءِ تہا نبشتہ رہبند ءِ بابت ءَ سر و سوج و ہمزہ زیر و ہمزہ زبر ءَ کارمرز کتگ۔ نے آئی ءَ کارمرز کتگ وتی ہما کاگد ءِ تہا۔ جی۔ و سوج داتگ کہ اے بایدیں کارمرز بہ بیاں۔ چہ آئی ءَ پیسر گل خان ءَ وتی شئیرانی نبشتہ ءَ ہمے ہمزہ زبر و ہمزہ زیر کارمرز کتگ انت۔ گلبانگ ءِ کہ گل خان ءِ اولی کتاب انت، گلبانگ ءِ اولی چاپ ءِ تہا ہمزہ دو زبر و ہمزہ دو زیر ہم ان و ان ءِ جاہ ءَ کارمرز بیتگ انت۔ انچو کہ عربی ءَ ما شما کہ وہداں قرآن و جز کہ ونتگ، ہمزہ دو زبر و ہمزہ دو زیر اودا بیتگ انت۔ کہ رندا اے ہمے ہمزہ دو زبر و ہمزہ دو زیر رندا مگسی ہاؤس ءِ دیوان ءِ فیصلہ ءِ سرا در کنگ بیتاں۔ کہ ما آئی پدا رندا گوشاں کہ مگسی ہاؤس ءِ دیوان چی بیتا۔ جی۔ ہمزہ زبر و ہمزہ زیر پیش چہ اشی کہ ماں بلوچی نبشتہ رہبند ءَ کارمرز بہ بنت، سندھی ءَ کارمرز بیان اتنت، سندھی زبان ءَ۔ منی گمان ءَ گل خان و محمد حسین عنقا ءَ ہم سندھی نبشتہ رہبند ءِ رندگیری کتگ و پہ بلوچی نبشتہ ءِ واناکتر کنگ ءَ ہمزہ زبر و ہمزہ زیر اول ءَ وت کارمرز کتگ و پہ ایدگہ بلوچ کلمکارانی سرسوج ءَ وتی سوج و رہشونی ماں اومان ءَ شنگ کتگ انت۔ البت ادا کہ استیں بازینے گوشنت کہ ہمزہ زبر و ہمزہ زیر یا ہمزہ پیش، مثلاً سید ہاشمی ءِ اڈ کتگین انت و آئی ءِ نام ءَ بندوک کنگ انت و آئی ءِ رہبندی گوشنت۔ یعنی ہمزہ پیش گوشنت کہ سید ہاشمی گیشی انت۔ ہاں۔ نی ایشی ءَ دیں کہ سید ہاشمی وت گوشی کہ 1953 ءَ بلوچی زبان ءِ سرچمگ ءِ بلدکارانی دیوان ءَ اے کسے منگ بیتگ انت۔ البت اد مارا ہچ نمونے ریکارڈے چیزے نیست و سید ہاشمی وت ہم چوشیں ریکارڈے نہ داں، صرف گوشیت انت، ایوکا ہمے گپ ءَ کن۔ بلے چونکہ ایدگہ کلمکار ہم، مثلاً عبدالصمد امیری انت کہ آ سرچمگ ءِ توکا ہما زمانگ ءَ چہ ہور بیتہ، آ گوشی کہ آئی ءَ ہم یاد نہ انت کہ چوشیں فیصلہ اودا بیتہ، بلے اگر ہم بیتہ اودا، ضروری نہ انت کہ آ وہدی کہ یعنی درو نوک بلوچی نویسگ ءِ توکا اتکا بیتگاں کہ اگاں آ وہدی آ یک فیصلہ ای کتا، ہما فیصلہ ءِ سرا ما بداریں۔ یعنی اے بدل ہم بیت کت کن۔ انچو کہ سید ہاشمی گوشی، بلکیں ہمزہ پیش ءِ کارمرز سرچمگ ءِ دیوان ءَ منتگ، بلے کجام سال ءَ بیتگ، اے ہم پکا نہ انت، الم نہ انت۔ ماہتاک اومان کہ کراچی ءَ چہ شنگ بیتگ ءَ، دسمبر 1952 ءِ تاک ءَ دیم 6 ءَ اولی بر ءَ ہمزہ پیش ءِ کارمرز گندگ بیت انت۔ و اے نبشتانک ءِ نویسوک واجہ عبدالصمد امیری انت کہ چہ اے ہمزہ پیش ءِ کارمرز ءَ سالے رند، بزاں دسمبر 1953 ءِ تاک ءَ دیم 29 ءَ سید ظہور شاہ ءِ غزلے چاپ بیتگ کہ اے غزل ءِ تہا ہمزہ پیش کارمرز نہ بیتگ۔ اے غزل ءِ دو بند من شمئے دیم ءَ واناں۔ پدا کل ءَ گل ءِ دزبندی و عرض ءَ رواں مرچی، امیتے سہڑتگ اے دل مگنداتیں زیاں مرچی۔ ادا اے ہما حرف ربط ءِ واسطہ وا سید ءَ کارمرز کتہ، ہمزہ پیش نہ۔ پدا چہ اگست 1956 ءَ رند عبدالصمد امیری ءِ نبشتانکاں کہ ماں اومان ءَ چاپ بیتگاں، ہمزہ پیش ءِ بدل ءَ پدا وا کارمرز بیتیں۔ یعنی آئی ءَ پدا ہمزہ پیش ءِ کارمرز کنگ ہلس داتہ۔